چونکہ ایشی نما باز زیادہ ریفارم آرگ ءِ ضرورت ہے۔ اگر ہما مسئلہ کہ ما کہ حبیبہ جست کتم، تو دگہ لہتے انچیں مسئلہ ہستیں کہ تو خاص کر فیمیل جنکانی واسطہ؟ جی، فیمیل جنک، یکے مئے ٹرائبل سوسائٹی ہے، ما بالکل ایگری کناں حبیبہ ءِ گپا گو کہ آ ٹرسٹ ءِ باز کمی ہے۔ انگشو، آ شاید سوچوں کہ اے جنین ہے، اے زالبول ہے، شاید ایشی اخر کیپیسٹی نہ ہے یا اے نزانی کہ چون کیس بوں، پراپرٹی ءِ کیس چون چلوں یا کرمنل کیس چون بوں۔ تو ہمے خاطرا زیادہ آ پریفرنس آ مئے ارگے سوسائٹی ءَ آ میل وکیلاں دیو۔ جی رخسانہ، یک سوتے پیر گیب ءِ حوالہ ءَ کہ آپ ریکارڈ کنگ بوتا۔ شرپداراں، اے سوت کہ پیر گیب ءِ حوالہ ہستیں، ایشی گوشدارگ ءَ پد، پدا مراگش ءَ دیما بریں جی۔ دلبر جانی، یار بانکری دے من کھندانا، بانکری دے من کھندانا۔ جی شرپداراں، یک رندے پدا وش اتکے مراگشا۔ باز براہداریں یک سوتے آ کہ مئے پروڈیوسر لیاقت بادینی ءَ ریکارڈ کتا پیر گیب ءَ کہ مئے آرٹسٹ ہم ہوار اتاں، باز وت ہم پیر گیب خوبصورتیں جاگہے، پدا یہ ریکارڈنگ و سوت شکلا باز زیبا ہا۔ و اے سوت گوشدارگ بعد ما وتی مجلس ءَ دیما بریں۔ مئے موضوع سرحال وکالت پیشہ و خاص کر زالبولانی، بلوچ زالبولانی چے وڑیں اڑ و جنجال استاں، چے وڑیں اسکوپ استاں و بلوچستان ءِ حوالہ چے معاملاتاں۔ چاریں یک فون ایور کہ ہمارا فون ہے۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ وعلیکم السلام، چون جوڑ وش؟ جی عبدالحمید چہ قطر ءَ تو فون ہے، منی الاں وش اتکے، سلامت باتے۔ سلامت باتے اور اپنی معزز مہمان ہم وش اتک گوشاں۔ بانک حبیبہ آسا اور بانک رخسانہ بزدار، چون شما جوڑ وش تا؟ شکر الحمدللہ۔ جی۔ او بس، ماشاءاللہ، چا ای روشن مئے بلوچستان ءِ جستے را ای اگر روشنائی آرگی بلوچستان تا گڑا ہمیں زالبولانا پروموٹ بکن، زالبول چیا کہ پورا معاشرے ترا جوڑ کاندا نا۔ جی۔ ای اگر زالبول وت ان ایجوکیٹڈ بہ بی، تعلیم یافتہ مہ بی، گڑا ہما معاشرہ جستے ما سمجھا، ما ببخشے اے الفاظ ما کنا، لنگ کمو لنگ۔ جی۔ ایشی انسان دو پادے با۔ تو اے جستے مثال، باز سرے مثال ہے، شما بار بار انچی زالبول بیارے گیسٹ اور معلومات ما زیر ایشان چی اور دگہ بھی گندن تے نا گڑا آ بھی چارا کہ واقعی۔ تو مئے کرا ادا ما جی سی سی ادا پائلٹ بھی ترا رسی اور مزن مزن پی ایچ ڈی کتا۔ اے بھی مسلمان ملک ہے نا، مئے جی سی سی درو مسلمان ملک ہے۔ جی۔ ادا بھی زالبول ترا مزن مزن ڈگری حاصل کتگے اور باقاعدہ یونائیٹڈ نیشن زالبول ادا گتر بارے لولو نام انتے، لولو الخاطر۔ یونائیٹڈ نیشن اودا اسپیچ کنتے اور لیکچر کنتے تو بہرحال، یعنی ما گوشا، اچھا، اسلام ءَ اگاں ہبر کنے تو تاریخ ءَ مردم بوانی، آسیہ فرعون ءِ لوگی ایں۔ جی۔ چچو تعریف آئی بیتا بچا، انی مسلمان زالبول آسیہ نام ایر کنے چی واسطہ؟ آسیہ فرعون ءِ، فرعون چچکیں ظالمی انسانی بیتا، بلے آئی لوگی باز، یعنی مطلب آئی چی ہستے، تاریخ ہستے، آئی ہسٹری ہستے۔ تو مردم، نی مردم وتی تہا فالٹ ہستے نا، کسی زالبول دیمروی مکہ، چی دیمروی مکہ، آئی حق ہے۔ جی۔ نی حق اگا تو یعنی لوٹے تو باید تعلیم تی واسطہ ضروری چے، بغیر تعلیم والا زالبول آ وتی حقا بھی لوٹت کتگا۔ ایگری ہے شما یا برا یا نا؟ جی جی، باز باز مہربانی تئی گپ۔ بس ہمیشی کہ بس، پولیس آفیسر بھی ما لوٹی شما بیار، مزنی مزنی رینک ہے، پولیس آفیسر بھی با زالبول اور ایشیا چی سیکورٹی مضبوط بھی، کرائم کم بھی۔ بس من، ما منتوار شما، thank you. جی عبدالحمید، لک منت تئی چا تو مدام ہمیں مراگشا چا قطرا در ملکا نشتے ہمیں مراگشا چارے تو پدا مارا فون کنے۔ شرفداراں، چونکہ عبدالحمید ہم گپا تو لازمی ما گوشیں کہ بعدیں جنین ہم انسانے چو مردین وڑا، ہمیں وڑا عقل و ہوشی است، ہمیں وڑا صلاحیت قدرتا انچو مردین داتا، جنین داتا، پرچہ جنین دیما نیتے معاشرہ توکا، معاشرہ اوار مبی گوں، زند ایدگہ پڑاں اوار بی گوں۔ یا مردیناں گوں ہمکوپگ مہ بی گوں، تاکہ آئی ءِ خدمات و آئی ءِ ہزمت ہم مہلوک ءَ سر بباں و پہ معاشرہ ءِ واسطہ، پہ وتی قوم ءِ واسطہ، علاقہ ءِ واسطہ۔ دگہ یک فونے بر چارے کہ السلام علیکم، پی ٹی وی بولان۔ وعلیکم السلام۔ سر، چے حال انت شمئے؟ واجہ سلامت بات ئے۔ تئی ٹی وی توارا بند کن و وتی نام ءَ بگوش کجا ہندا گپ ءَ واجہ۔ من ظفر گپاں چہ کوئٹہ وحدت کالونی ءَ۔ جی ظفر، وش اتکے مراگشا، چے گوشے مروچی سرحال ءِ بابت واجہ؟ سرحال ایش انت، من مہمان ءَ وش آتک کنیں۔ وش آتک گوشے۔ باز مہربانی۔ چے حال جوڑ گوار منی؟ سلام کنگ ءَ شما۔ وعلیکم السلام۔ طبیعت شما شر انت؟ جی، ٹاپک ءِ بابت ءَ گپ جاں، سرحال ءِ بابت ءَ گپ جاں، مرچی پروگرام ءَ چارگ ءَ ئے نا؟ ہاں، چارگ ءَ پروگرام، الحمدللہ، باز وش۔ او ٹی وی ءَ توارا بند کن۔ ٹھیک ہے، توار۔ او وتی گپا بجن، سرحال ءِ بابت ءَ چیزے گپ جنے۔ سرحال بارے ایش انت کہ بس من مشن زالبولان حق است انت، تعلیم کنن، دیمی برونت۔ جی۔ برونت وتی چے حق حقوق افزانت، چے افزانت اب۔ اے ہمیں دعا انت کہ اللہ کامیاب اش کنت۔ اللہ کامیاب۔ ٹھیک ہے، بس مہربانی جانب اللہ۔ مہربانی، سلامت بات ئے واجہ۔ مہربانی، باز مہربانی۔ جی شرفداراں، چونکہ ما اسکوپ ءِ حوالہ گپا اتیں و مسئلہانی حوالہ گپا، جنین آدمانی دیما آہگ، مئے لوٹیں کہ ہر شعبہ ءِ توکا کہ زالبول جنک استاں، آ مئے مراگشا ہوار ببنگوں، تاکہ آ ایدگہ جنکانی واسطہ یا اثر انداز بوگ، انسپائر سبب بباں یا آہانی واسطہ سکین دیگ ءِ وجہ بباں، دلبڈی دیگ ءِ۔ تو اے ہم مئے مقصد ءِ توکا ہواریں گوں کہ آہانی وتی اڑ و جنجالاں شمئے کرا پیش بکناں کہ آ وتی شعبہ ءِ توکا چے وڑیں مسئلہاں گندگاں و چے وڑیں اسکوپ استیں۔ تو اے بابت ءَ مارا، مئے مراگش ءِ مقصد و ہمیش انت۔ جی رخسانہ، انچو کہ مئے پاکستان ءِ معاشرہ، اسٹیٹ ءِ توکا بازیں نظام آنی توکا کمزوری استاں، ہر شعبہ ءِ توکا استیں، ایجوکیشن بھی، ہیلتھ بھی، ہر شعبہ ءِ توکا استیں۔ بلے اے چیز ءَ ما وت محسوس کتا کہ آ دیستا کہ وکالت ءِ شعبہ ءِ توکا ما کہ سسٹم انصاف ءِ حوالہ ایں، آ اے حساب ءَ بوگی نہ انت چو کہ دنیا ءِ دیما شتیں ملکاں توکا است۔ آئی ءِ بنیادی سبب اش انت کہ کوہنیں سسٹم، آ کوہنیں سسٹم پدا ہما انگریزانی زمانگ ءَ پدا ہما سسٹم، ہما ایکٹ، ہما قانون چلگا، پدا آئی توکا ریفارم آ وڑیں آرگ نہ بوتا۔ و ہمے وڑا مردم کہ مسئلہ بھی انصاف ءِ خاطر رواں عدالت ءَ یا جہلی عدالت ءَ یا برزی ءَ، تو آ مسئلہ ءِ بنیاد ءَ آ گیشتر مسئلہ ءِ شکار اے بنیاد ءَ بنت کہ آہاں وقت زیادہ خرچ بی، ٹائم، زر زیادہ روت ایں، دگہ پیشی ہر پہ وہد نہ باں، پرچہ کہ مسئلہ باز آں، کیس باز آں، و جج کم آں، و ایشی چہ علاوہ آ وڑیں انصاف گندگ نہ بی۔ اے تو چی گوشے، چنچو ریفارم ضرورت است ایں، چنچو بلائیں مسئلہ اے؟ جی۔ مئے کہ سسٹم اے باز زیادہ لینتھی اے۔ جی۔ پروسیجر، پروسیس باز زیادہ لمبا ہوں، دراج ہوں۔ آئی خاطر ءَ مردم عدالت ءَ کھائی، لیکن آئی رندا آئی کوشش اے بی این بی کہ اے مئے کیس کمپرومائز بی بروی۔ ہاں۔ پچے کہ اگر ما کرمنل سسٹم ءَ، کرمنل جوڈیشل سسٹم ءَ چاروں، تو آئی نما پولیس ءِ اگہ رول اے۔ مثلاً اگر کسی گسا چوری دزی بی، تو پولیس اسٹیشن ءَ رو، تو آئی ایف I R نما آئی باز مسئلہ، باز بلائے مسئلہ کھاؤں۔ جی۔ پچے کہ پولیس والا یا تو آئی ایف I R ءَ باز لیٹگا اندراج کنو، یا تو آئی ءَ بالکل، آئی ءَ رندا گڈا دومی اگہ اسٹیپ ہوں کہ آ کورٹ ءَ رو، کورٹ ءَ رو کہ آ چوں تی ایف I R ءَ جو ہے اندراج کنانی سگی۔ چونکہ ایف I R late be تو آئی ءَ پھز آئی ءَ اثر آئی ءَ کیس، لازم وقت انچو کسی کرے نہیں۔ جی۔ زندگی مسئلہ دگہ باز ہستاں۔ دیگر مسئلہ نو یک باز کیس ہیں۔ سرا انچو وقت جنگ لازم آئی جی، وقت باز لوٹی، جی، زر باز لوٹی۔ مئے سسٹم نیما اصل نیما باز زیادہ ریفارم اے۔ ما نو چاروں، اگر ما، چے کہ ما اگر سسٹم اڈاپٹ کتو، آ ما برٹش سسٹم اڈاپٹ کتو۔ مئے ہما سسٹم اے۔ مطلب ریفارم ءِ ٹھیک ٹھاک ضرورت است، ریفارم ءِ باز، باز زیادہ ضرورت اے۔ سر، ریفارم، چونکہ ریفارم وکیل یا ججانی دستا نے۔ دستا نے، دستا نے۔ قانون سازی بھی قانون سازی تو اسمبلی کھت۔ اسمبلی کا۔ اسمبلی ءِ ارگے ممبر و آنی یا تو ما چاروں آنی انٹرسٹ زیادہ نے۔ جی۔ یا ایجوکیشن زیادہ نے، آ نزانو کہ چوں قانون سازی ءَ کھت۔ ہمے خاطرا ما دومی ارگے ملکوں آ شے باز پشتا ہوں۔ جی۔ ما ارگے ریفارم کنگ لوٹوں، آ ایشے کہ مئے کوئک سسٹم بھی چاہیے۔ Quick system. جی، کوئک سسٹم۔ انصاف و تقاضا ہمیشہ کہ کوئک جلدی برسی۔ انصاف تقاضا۔ Delay justice is no justice. نو تو یہ معاملات وتی جاگہ وت است، وت یک کہاوت، پروورب جوڑ بوتو دیما۔ جی، بالکل۔ دومی ایشی حضرت، منا یک دومی حضرت عمر ءِ قول اے کہ کفر ءِ معاشرہ ما قبول اے، ناانصافی ءَ نے۔ جی۔ تو انصاف ءِ ما سمجھاں کہ باز زیادہ اہمیت اے۔ یک دومی ایشی کہ مئے اسٹرائیک باز زیادہ بوں۔ ہاں، اسٹرائیک وقت باز رو۔ جی، اسٹرائیک نما وقت باز زیادہ ضائع بی رو۔ کیس نہ لگنت۔ کیس نہ لگوں۔ یا تو جج چھٹی اے، ہاں۔ چے کہ ججانی تعداد باز کمے نے۔ ہاں۔ پولیس والا پیش نہ بوں۔ ہاں۔ اگر سول کیس اے تو سول کیس نما باز زیادہ ارگے پروسیجر اے، باز زیادہ کمپلیکیٹڈ اے۔ ہاں۔ آ مردم مطلب مری رہو، ہاں۔ لیکن آ کیس چلا نہ سر کھے۔ ہاں۔ تو ایک مچ ارگے ریفارم کنگے ضرورت اے۔ لیکن ریفارم ءِ خاطرا شعور دیگہ باز ضرورت اے۔ ہاں۔ چے کہ ارگے آواز کھے، آ سوسائٹی ءَ شکھے۔ جی۔ سوسائٹی اگر میں مطلب یکے مردم کھے وونٹ ءِ خاطرا کہ منا وونٹ ءَ دے، ما آش اے سوال کنوں کہ تو چے قانون سازی کتو؟ ہاں۔ چے کہ اے ٹینجیبل، ما گوشوں کہ اے ٹینجیبل اے۔ ہاں۔ قانون سازی چے بیتو؟ تئی چخر رول اے؟ ہاں۔ ما اے جست کنوں کہ تو نالی، روڈ، اے انفراسٹرکچر چکا مئے زیادہ فوکس ہے بجائے لیجسلیشن ہے۔ تو ما، مطلب اگر ما اے، چونکہ مئے سوسائٹی نیما لٹریسی ریشو اگر ما بچاروں میل فیمیل ہے باز کمیں نے۔ آ نزانو۔ بس ہمے خاطرا زیادہ کمپلیکیشن است ڈیولپ گوں مئے قانون ءِ اندرا۔ باز جوان۔ جی شرفدار، گپ مجلس بوکائیں وکالت شعبہ و خاص کر زالبول حوالہ چارگ بی تو وکالت شعبہ یا کہ جوڈیشری وت یک بلاہیں پلرے، اگاں حکومتی نظام توکا بچارے یا ملک ریاست توکا بچارے، چارمی پلر حسابا ظاہر بی۔ او تو لازم اے حوالہ ریفارم ضرورت ہستیں، پرچہ دنیا توکا وقت مطابق نوکیں نظریہ، نوکیں فکر، نوکیں خیال کہاں۔ تو بنسبت مئے کیمرہ مین ءِ گپ ءِ مطابق گلاب صاحب ءَ وتی بلاہیں قصہ بیان کو کہ آئی موٹر سائیکل دزی بوتا و آئی گیشتر نقصان بوتا ایف I R درج کنگا۔ تو اے چیز ظاہر بی کہ یک مردمے وتی ایف I R ءَ اے بنیاد ءَ کن کہ آ وشی من انصاف برسی، آئی پلٹا الٹا آئی وقت ضائع بی، آئی زر خرچ بی، تو آ لازم آ نیمگا نہ روتیں۔ تو لازمی انصاف کوئک یا جلدی زوت کہ انصاف رسی، آ انصاف ہے۔ انصاف کہ دیر گوزی، گڑا آئی نقصان ذہنی طور ٹارچر وتی جاگہ، مالی طور نقصان، وقت نقصان، دگہ معاملات ہستاں۔ اے انچو کہ مئے صوبہ اسمبلی، قومی اسمبلی و سینیٹ ءِ ذمہ واری ہستاں کہ ہمود اتھارٹی، اود ممبر اے حوالہ قانون سازی بکناں و ایکٹ و 973 آئین بی و دگہ قانون بباں، ایشانی توکا ریفارم و تبدیلی بیاراں تاکہ مہلوک دے اڑ و جنجال شکار بی و آہاں انصاف برسی۔ جی، ہمے حوالہ ما گپ جنگ لوٹاں، حبیبہ صاحب، چونکہ مسئلہ باز ہم پریکٹس، سوری، سسٹم توکا بلاہیں نزوری است۔ خاص کر فیمیل کیس کہ کناں، کاہاں شمئے کرا، اے چے حالات روان گیشتر، اشانی مسئلہ گیشتر چون ہیں؟ مختلف مسئلہ بوتو، کسے زمین حوالہ بی کہ آئی مردمی دیگا نا، یا کہ طلاق شدہ ہیں۔ چے وڑیں خاص کر اے وڑیں کیس کہ فیملی کیسانی بابت گپ پہ بدیں۔ فیملی کیس ہستے زیادہ سے زیادہ اگر من موسٹلی کورٹ تا بچاراں وتی بلوچستان تا ہستے خلائے کیس سک باز ہستے ایشوز ہستاں۔ اگر ما بچاراں کہ خلائے کیس ہستے 6 ماہ زیادہ نہ لگی تھی۔ 6 ماہ زیادہ ہستے آئی کی کیس نہیں۔ بلے اما ادا بچاراں وتی عدالتاں بچاراں، ڈنے عدالتاں بچاراں، 6 ماہ اگر ما فیملی کیساں، خلائے کیساں ما بچاراں تے یہ سال لگی تے یہ کیسانیاں۔ سال لگی تے یہ کیسانی آئے گا، کدی گواہ نیستیں، گواہ پیش نہ بیتیں، کدی اسٹرائکانی وجہ بیتیں، کدی جج چھٹی آئیں تاں، گڑا ہمیں چیز ہستا مسئلہ منتے۔ زالبول کایاں یہ ہستیں چے وتی پراپرٹیانی کیس بنچیں، کیس بنتیں کہ ہستیں براس گوہار ہستیں درمیان آوانی پراپرٹیانی کیس بنتیں، براس نہ دنتیں یا گوہار براس سرا کیس جنتیں اور دومی ہستیں گارڈین شپ کیس بنتیں، آ فیمیلز کاینتیں۔ اور ہمیں سسٹم ءِ ہمیں کمزوری وجہ نوں باز وقت ضائع بیتیں۔ وہدے وتی ضائع کنگے بچائینگے واسطہ کدی کدی یہ ہستیں کمپرومائز کننتے۔ باز جوان، باز جوان، بازیں گیشیں گپ میں سے نہ۔